أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ثناء الناس على الميت. يەنى بۇ كىشىلەرنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمگە، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۈستىدىن گەپ قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەم بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۈستىدىن ياخشى گەپ قىلىشنىڭكى ناھايىتى ئوبدان ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ئۈستىدىن ياخشى گېپىنى قىلىشچۇ كېرەك. يامان گېپىنى قىلىشقىچۇ بولمايدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى باب ئەمدى. يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن ئادەمدىن ئۈستىدە مۇشۇنداق يامان گەپ يا ياخشى گەپ قىلسا، بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. بىرىنچى ھەدىس، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئەنەس. ئۆتتىلەر، بۇ كىشىلەر بىر جىنازىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن، شۇ جىنازىنىڭكى ئۈستىدە بىر ياخشى گەپنىچۇ قىلدى. ۋاي ئانداق ئادەم، بۇ مۇنداق ئادەم دەپ ساناچۇ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەجەبەت دېدى. ۋاجىپ بولدى. يەنى قىلمىسا زادى بولمايسىز، قەتئىي بولمايدىغان ئىش بولدى دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار يەنە بىر جىنازا قېشىدىن ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن، مانا ئۇ جىنازىنىڭكى ئۈستىدىن يامان گەپنى قىلدى. يەنى سانا ئېيتتى دەيدۇ. سانا دېگەن ئام، يەنى ياخشى يامان گەپنى قىلىشنىڭكى ئۆزى سانا بولىدۇ. بولمىسا سانانىڭ كۆپىنچىسى ماختاش بۇ. يامان گەپنى قىلدى. ۋاي، ئانداق ئادەمتى، مۇنداق ئادەمتى دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەجەبەت دېدى بۇنىڭغا. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ۋەجەبەت، نېمە ۋاجىپ بولدى؟ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھازا ئەسنەيتۇم ئەلەيھى خەيرەن. مانا ما جىنازا كەلسەك، سىلەر بۇ جىنازىنىڭكى، بىر جىنازا توغرۇلۇق ياخشى گەپنى قىلدىڭلار. شۇنىڭ بىلەن ياخشى گەپ قىلغاندىكى شۇ جەھىتىدىن شۇ ئادەمگە جەننەت نېمە بولدى؟ ۋاجىپ بولدى. مانا ما ئادەم كەلسەك، سىلەر بۇ ئادەمگە يامان گەپنىچۇ قىلدىڭلار. ئانداق ئادەمتى، مانداق ياخشى ئەسكى ئىشنى قىلدى دېدىڭلار. شۇ سەۋەبتىن مانا شۇ ئادەمگە دوزاخ نېمە بولدى؟ ۋاجىپچۇ بولدى، دېدى. دېگەندە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەنتۇم شۇھەدائۇللاھى فىل ئەرز. سىلەر ئاللا تائالانىڭكى ما زېمىندىكى نېمىسى شاھىتلىرىسىلەر. يەنى سىلەر مۇئمىن مۇسۇلمانلار، مانا مۇشۇ يەر شارىنىڭكى ئۈستىدىكى ئاللانىڭكى نېمىسى شاھىدى. ئاللانىڭكى شاھىدى بولغاندىن كېيىن سىلەر ئانداق، مۇنداق دېگەندىن كېيىن سىلەر ئاللانىڭ شاھىدى بولغاندىن كېيىن شاھىت. ھە، مۇنداقمۇ؟ ھە، ئادەم مۇنداق، ھە، ما شاھىت بولام، شاھىت. يەنى مۇشۇنداق دېگەندىن كېيىن مۇشۇ شاھىتقا قاراپ ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ مەھكىمىدە، سوتتا، مانا بۇ شاھىتقا قاراپ ھۆكۈم قىلغان گەپ. شاھىت نېمە دېگەن بولسا، ياق، يا بار دېگەن بولسا، شۇنداق ھۆكۈم قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ سىلى مۇئمىن مۇسۇلمانلار، ئاللا تائالانىڭكى يەر شارىنىڭ ئۈستىگە بەركەتكەن سىلى شاھىت بولغاندىن كېيىن، شۇ شاھىتقا قاراپ ئاندىن كېيىن ھۆكۈم نېمە قىلىدۇ؟ ئاللا ھۆكۈم قىلىدۇ، دېدى، دەيدۇ، مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، ئىنسانلار بىر ئادەمنىڭكى ئۈستىدە قانداق گەپ قىلغان بولسا، يەنى ئۇ ئادەمچۇ شۇنداق. ئەگەر بۇ جامائەت، بۇ كىشىلەرنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ ئۈستىدە ما ئادەم ئانداقتى، مانداقتى دېگەن بولسا، مانا ئۇ شۇ شۇنداق بولىدۇ. ھەم ئاللا تائالا بۇ ئادەمگە ئاشتاق دەپ نېمە قىلىدۇ؟ ھۆكۈم قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆلگەندىن كېيىن ئۈستىدىن گەپ قىلىش ئادەتتىكى گەپچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۆلگەندىن كېيىن بىر ياخشى ئىسمىم، ياخشى ئېتىم قېلىپ قالسۇن دېسە، مانا بۇ ئادەم ھايات ۋاقىتتا ئۆلۈشنىڭكى ئالدىدا ياخشى ئىشنىچۇ قىلىش كېرەك. يالغان، خاتا، ھارام، گۇناھ مەسىيەت بولىدىغان، ئابرۇينى تۆكىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىق كېرەك. ئەمدى بۇنى قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، تەۋبە قىلسا، زادى ئاللا جەننەتكە ئەكىرىدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبىل ئەسۋەد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبىل ئەسۋەد. كەلدىم مەن مەدىنەمگە، كەلدىم دەيدۇ. كېلىپ ئولتۇردۇم مەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدىن شۇ يەرگە، شۇ يەردە ئولتۇردۇم يېنىدا. شۇ ئۆتۈپ قالدى، ئۇلارنىڭ قېشىدا بىر جىنازە. جىنازە ئۆتۈپ قالغاندىن كېيىن شۇ جىنازىنىڭكى ساھىبىغا مانا ياخشى گەپنىچۇ قىلىندى. ئۇسنىيە ئەلەيھا. ۋاي، ئانداق ئادەمتى، مانداق ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى، تەقۋا ئادەمتى دېيىلدى. دېگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەجەبەت دېدى. ئاندىن كېيىن ئۆتۈلدى، يەنە بىر جىنازا كاشتىن ئۆتۈلدى. ئۆتۈلگەندىن كېيىن بۇ جىنازىدىكى ئىگىسىگىمۇ بىر ياخشى گەپچۇ قىلىندى. ياخشى گەپ قىلىندى. قىلغاندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەجەبەت دېدى. ئۇنىڭ ۋاجىپ بولدى دېدى. ئاندىن كېيىن ئۈچىنچىسىنىڭ كاشتىن ئۆتتى. ئۇنىڭكى ئىگىسىگە، ئۇ جىنازىدىكى ئىگىسى بولغان ھېلىقى مەيىتكە يامان گەپچۇ قىلىندى. ئانداق ئەسكىيتى، مانداقچۇ دېدى. دېگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭغا ۋەجەبەت دېدى. دېگەندىكىن دېدى ئەبۇل ئەسۋەد، دېدىم مەن، نېمە ۋاجىپ بولدى يا ئەمىرەل مۇئمىنىن؟ دېسەم، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا دېدىم مەن، قانداقكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلدى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا، مەن شۇنداقچۇ دېدىم. نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قانداق بىر مۇسۇلمان گۇۋاھلىق بەرسە، ئۇ مۇسۇلمانغا تۆت ئادەم بىر ياخشىلىقنى گۇۋاھلىق بەرگەن بولسا، يەنى تۆت ئادەم، ما ئادەم ئانداق، مۇنداق، ۋاي ئۇبداق ئادەم دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، مەن بۇ كىشىنى ئاللا تائالا جەننەتكىچە كىرگۈزۈۋاتىدۇ. كىرگۈزىدۇ، دېدى. دېدۇق بىز، ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسىچۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈچ ئادەم گۇۋاھلىق بەرسىمۇ ئاشتاق بولىدۇ، دېدى. ئۇندىن كېيىن دېدۇق بىز، ئىككى ئادەم گۇۋاھلىق بەرسىچۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككى ئادەم گۇۋاھلىق بەرسىمۇچۇ ئاشۇنداق جەننەتكە كىرگۈزىدۇ، دېدى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ئادەم گۇۋاھلىق بەرسە قانداق بولىدۇ دېگەن گەپنى سورىمىدۇق. يەنى دېمەك، بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ ئۈستىدىن ياكى ياخشى يا يامان دەپ، ئەمدى ياخشى يامان دەپ گەپ قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى خالىس، سەمىمىي، مانا راستچىل ئادەم بولۇشى كېرەك. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت، ئۇرۇش، تالاش، مانا بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ كىرمەيدۇ. بابۇ فەزلى مەن ماتە لەھۇ ئەۋلادۇن سىغارۇن. بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇركى، ئۆلدى شۇ ئادەم ئۈچۈن كىچىك بالىلار. كىچىك بالىسى ئۆلۈپ كەتسە، مانا شۇ كىچىك بالىسى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى پەزىلىتى. يەنى ئۇ ئادەمگە ئاللانىڭكى پەزلى، يەنى ئاللانىڭكى رەھمىتى، ساۋابى، ئەجرى، مانا بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى چوڭ ئۆلۈپ كەتسىمۇغۇ، ئەمدى ئۆلۈپ كەتسە ھەر ئادەم ئۆزىنىڭ بالىسىغا زادى ئۇ چىدىمايدۇ. ئەمما ئۇ بالىنىڭكى ئۆزى تېخى كىچىك تۇرۇپ ياكى كىچىك تۇرۇپ بالاغەت يەتمەي تۇرۇپ ئاشۇنداق ئۆلۈپ كەتسە، بۇ بەك تەسىر قىلىدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى بىرىنچى ھەدىس. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يوق، بىر مۇسۇلمان بىر كىشىدىنكى ئۆلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن ئۈچ بالا ئۆلىدۇكى، ئۇ بالاغەت يەتمىگەن. يەنى بالاغەت يەتمىگەن ئۈچ بالىچۇ ئۆلىدىغان بىر مۇسۇلمان بىر ئادەمدىن يوق. مەگەرلا ئاشۇنداق بالاغەت يەتمىگەن ئۈچ بالا، بالاغەت يەتمىگەن ئۈچ بالىسى ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، مانا كىرگۈزىدۇ، بۇ كىشىنى ئاللا تائالا جەننەتكە كىرگۈزىدۇ. مانا ئاللانىڭكى رەھمىتىنىڭكى پەزىلىتى بىلەن ئۇلارغا. يەنى ئاللا تائالا ئۇلارغا مانا رەھمەت قىلىشتىن ئىبارەت بولغان پەزلى بار. مانا پەزلىنىڭكى سەۋەبىدىن نېمە قىلىدۇ؟ ئۇ ئۇلارنى جەننەتكىچۇ كىردۈرىدۇ، دېدى. يەنى بۇ جەننەت كىرىشكە، جەننەت كىرىشنىڭكى ئۆزىگە ئۈچ بالىسىنىڭكى ئۆزىنىڭكى ئۆلۈشى نېمە سەۋەب. لېكىن ھەقىقىي جەننەت كىرىشكە ئۇ كىم ئۇ، نېمە بولىدۇ؟ ئۇ بىر ئامىل ئەمەس، جەزمەن نېمە ئەمەس. ئەمما سەۋەب، ئۇنىڭ سەبرى قىلسا، مانا ئاللا بېرىپتۇ، ئېلىپ كەتتى دەپ، ئۇ ئىشنى ئوبدان قىلسا، سەبرى قىلىپ، مۇشۇنداق قىلسا، ئاندىن كېيىنچۇ بۇ مۇشۇنداق بولغان گەپ. ئەمما ئۇ سەبرى قىلمىسا، بۇ بولمايدۇ. ئەمدى ئاللانىڭكى بۇ ئۈچ بالىسى ئۆلۈپ كەتكەن ئادەمگە ئۈچ بالىنىڭ ئۆلۈپ كەتكەنلىك سەۋەبىدىن جەننەتكە كىرىدۇ، لېكىن ئۆزىنىڭكى پەزلى بىلەن ئەكىرىدۇ. ئۇ مەجبۇر ئەمەس ئاللانىڭ. شۇڭا بىپەزلى رەھمەتى ياھۇم دېگىنى شۇ، شۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆلمەيدۇ مۇسۇلمانلاردىن بولغان ھېچقانداق بىر كىشى ئۈچۈن ئۈچ بالا ئۆلمەيدۇ، بالىدىن، يەنى ئۈچ بالا ئۆلمەيدۇ، مانا مۇتلەق ئانىڭ بالاغەت يەتمىگەن. مانا سىلىمايدۇ بۇ ئادەمنى دوزاخ، ھېچقانداق ۋاقىتتا دوزاخ سىلاپ قالمايدۇ. يەنى دوزاخ سىلاشقا، دوزاخنى سىلاپ مۇنداق ھەرگىز دوزاخقا كىرمەيدۇ، دەيدۇ. مەگەر كىرىپ قالسىمۇ، قەسەمنى تەھىللە، يەنى قەسەمگە ۋاپا قىلىش جەھەتىدىن كىرىپ قالىدۇ. ئاللا تائالانىڭكى قەسەم قىلغان بىر سۆزى بار. شۇ سۆزگە ئاساسەن كىرسە كىرىدۇ، بولمىسا نېمە قىلمايدۇ، كىرمەيدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېگەن. ئاللا تائالا ۋەدە قىلىپ، يەنى، قەسەم قىلىپ نېمە دېگەن؟ ۋە ئىن مىنكۇم ئىللا ۋارىدۇھا. سىلىنىڭ ئىچىڭدىن ھەر قانداق بىر كىشى بولىدىكەن، ئۇ دوزاخقا نېمە قىلىدۇ؟ ۋارىد بولىدۇ، كېلىدۇ، دېدى. ئەمدى كېلىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە كىشىگە، كىرىدۇ ھەم تۆپىدىن ئۆتۈپ كەتسىمۇ كەلگەن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللانىڭ بۇ ۋەدىسىگە ئاساسەن، شۇ ئاشۇ بۇ دوزاخنىڭ ئۆزى جەننەتنىڭكى كۆۋرۈكىنىڭكى، ماڭىدىغان كۆۋرۈكنىڭ ئۈستىدە بولىدۇ. ئەمدى بۇ ھېلىقى كۆۋرۈك. شۇ يەردىن ھېچ بولمىدى دېگەندە دوزاخ كىرمىگەن ئادەم ئۇ يەردە جەننەتكە كىرىش ئۈچۈن ئۇ كۆۋرۈكتىن ئۆتۈش كېرەك. ئۇ يەردە كۆۋرۈكتىن ئۆتۈپ ھېچ بولمىدى دېگەندە دوزاخنىڭكى ئاشۇ يەرگە كېلىپ بولسىمۇ، مانا ئۆتۈپ كېتىپ بولغان بىر ئىشچۇ بولىدۇ. بولمىسا ئۇنىڭدىن باشقا ھېچقانداق ۋاقىت دوزاخقىچۇ كىرمەيدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دېدى. ئەمدى بىر بالىسى ئۆلۈپ كەتسىغۇ، ئۇمۇ چىدايدۇ. ئىككى بالىسى، ئۈچ بالىسى ئۆلۈپ كەتسە بەك ئېغىر كېلىدۇ ئەمدى. بۇنىڭغا چىداش كېرەك. ئەمدى بۇ يەردىكى تەھىللەتۇل قەسەم دېگەن ئاللا تائالانىڭكى ۋە ئىن مىنكۇم ئىللا ۋارىدۇھا دېگەن نېمىسىدۇر؟ سۆزىدۇر. ۋۇرۇد دېگەن كەلدى دېگەن گەپ، نېمە گەپ؟ ئۆتتى دېگەن گەپ. ئۇ ۋۇرۇد دېگەن ئۇ ئۆتۈشتۇر، سىراتنىڭ ئۈستىدە. يەنى كۆۋرۈكنىڭ ئۈستىدە نېمە قىلغان؟ ئۆتۈپ كېتىدىغان گەپ. بۇ سىرات دېگەن بىر كۆۋرۈكتۇركى، تىكلەنگۈچىدى دوزاخنىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىدە. يەنى دوزاخنىڭ دۈمبىسىنىڭ ئۈستىگە تىكلەنگەن بىر ياسالغان بىر كۆۋرۈك بار. ئۇنى دەيمىز، ئۇنى شۇ ۋارىدۇھا دېگەن ھانىڭ زېمىرى سىراتقىچە شۇ دەيدۇ. ئافاناللاھۇ مىنھا. ئاللا بىزنى بۇ دوزاخنىڭكى ئۆزىدىن نېمە قىلسۇن؟ خاتىرجەم قىلىپ ساقلىسۇن، دېدى. ئۈچىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد. كەلدى بىر ئادەم، بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ئەر كىشىلەر كېتىپ قالدى، سېنىڭكى سۆزۈڭنىڭكى سەۋەبى بىلەن. دېدى. سېنىڭكى ھەدىسىڭ، يەنى سېنىڭكى سۆزۈڭ. يەنى بۇ يەردە ھەدىس دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ھەدىس ھەممىمىز بىلىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەت ۋە ھەدىس ئىككىسى ئوخشاش. لېكىن سۈننەت سەل ئام بولىدۇ. ئەمدى ھەدىس دېگەن سۆز ئېتىبارى بىلەن قالغان ۋاقىتتىكى ئۆزىدە خاس. سۈننەت دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم سۆزى، ھەم قىلىقى. ئىككىنچى بىر ئادەم بىر ئىشنى قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ئانداق قىل يا مۇنداق قىل دېمەي، ئۇنىڭ رازىلىق بىلدۈرگەن بولسا ھەم ئۇنى تەستىق قىلغان بولسا، بۇنىڭكى ئومۇمىي مەجمۇسى سۈننەت بولىدۇ. ئەمدى ھەدىس دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىدىن چىققان نەرسە. چىققان سۆزنى ھەدىس دەيدۇ. مۇشۇ يەردە ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە ھەدىس دەپ بوپتىكەن. ئەسلى ھەدىسنىڭكى لۇغەت مەنىسى پەيدا بولۇش دېگەن مەنىدە بولىدۇ. يەنى ھەدەسە يەھدىسۇ ھەدەسەن دەيدۇ، يېڭىدىن پەيدا بولدى. ھاياتى يوقتى، بۇ نەرسە پەيدا بولدى دېگەن مەنى بولىدۇ. بۇ مەنى ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن قۇرئان ۋە ھەدىستە ئىشلىتىلىشىچە ھەر خىل شۇ مەنىنى ئاساس قىلىپ ئاندىن كېيىن ئىشلىتىلىدۇ. ئەمدى سۆزگىمۇ ئىشلىتىلىدۇ. ھەم مېھمانغا ئۇ گەپ سۆز ھەممىگە ئىشلىتىلىدۇ. چۈنكى يېڭىدىن پەيدا بولغان نەرسە ئېتىبارى بىلەن. ئەر كىشىلەر سېنىڭكى سۆزلىرىنىڭكى، سېنىڭ ئەر كىشىگە داۋاملىق تەبلىغ قىلىپ، سۆزلەپ، مۇشۇنداق قىلىپ بېرىپ، شۇ سەۋەبتىن ئەر كىشىلەر بىزنىڭكى ئالدىمىزدا ئۆتۈپ كەتتى، كېتىپ قالدى. ئەڭ ئۈستۈن جايغىچۇ كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن بىز كەينىدە قالدۇق. بىز ھەم ئۆيدە تۇرۇپ سىلەر داۋام بولالمىغاندىن كېيىن سېنىڭ گەپلىرىڭنى ئاڭلىيالماي، بەزى ئاڭلاپ، بەزى ئاڭلىيالماي، مۇشۇنداق قىلىپ ئۇنى مانا مەلۇمات جەھەتتە، دىنىي مەلۇمات جەھەتتە بىز كېچىكىپ قالدۇق. ئەمما بىزنىڭكى ئەرلىرىمىز بىزدىن بۇرۇنچە كېتىپ قالدى، دەيدۇ ئەمدى. بۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئۆزى دۇنياۋى، مانا پۇل مالدا، ئۆي ياكى كىيىم-كېچەك يا مىنىدىغان ماشىنا يا ھوقۇق ياكى ئابرۇيدا ئەمەس. بۇنى نېمىدە بەسلىشتى؟ مانا ئاخىرەتلىك ئىشتا، ئىلىمدىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگەنگەن ئىلىمدا، ئەمەلدە بەسلىشتى. ئاجىز قىلدى، ما قىلچۇ قىلالمىدىم، مەن قىلالمىدىم دەپ. مانا ھازىر مەن تۇرۇۋاتىمەن مانا شۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ بۇ ھېلىقى ئايال، قىلسىلا بىز ئۈچۈن ئۆزلىرىدىن بىر كۈن قىلسىكى كېلىمىز بىز ئۇ كۈندە. يەنى ئۆزلىرىدىن، يەنى باشقا نېمە ئەمەس، ئۆزلىرىگە بىر نېمە بولغان، لايىق بولغان بىر كۈننى بىز شۇ قىلىپ بەرسىكى، ئۆگىتىلسىلە بىزگە، ئانداق بىر نېمەسىكى سىلىگە ئاللا ئۆگەتتى. يەنى ئاللا ئۆگەتكەن، ۋەھىي قىلىش ئارقىلىق ئۆگەتكەن نەرسە بىزگىمۇ نېمە قىلسا، ئۆگەتسە، شۇنى ئۆگىنىدىغان، مانا بىزگە دەپ بېرىدىغان بىر كۈننى بىزگىچۇ قىلىپ بەرسىلە، مۇئەييەن قىلىپ بەرسىلە، داۋاملىق ھەر كىشى ئاڭلامدۇ، بىز ئاڭلىيالمايمىز يا، دېدى. يەنى ئاياللار دېگەن مۇنداق روھلۇق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىجتەمىئنە يەۋمە كەزا ۋە كەزا. ئۇنداق بولسا، توپلىنىڭلار، پالانى، پالانى كۈنى توپلىنىڭلار. پالانى يەردە توپلىنىڭلار دېدى. ھە، ماقۇل دەپ توپلاندىلار، بۇ ئاياللار. شۇ دېگەنكى ۋاقىتنىڭ ئۆزىدە توپلاندى. شۇ توپلانغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. كېلىپ ئۇلارغا، مانا، ئاللا تائالا ئۆگەتكەن نەرسىدىن نېمە قىلدى؟ ئۇلارغا ئۆگەتتى. ئۆگەتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆگىتىپ، بۇنى قىلىپ بولغاندىن كېيىن، يوق، سىلىنىڭ ئىچىڭلىدىن بىر ئايال يوقكى، مېنى ئىلگىرى قىلىدۇ ئۈچنى بالىدىن. يەنى ئۆزى بۆلۈشتى، ئۆزى ئۆلۈشتىن بۇرۇن، ئۇ بالىنىڭكى، بالىسىنىڭكى ئۆزى بۇرۇندىن كېيىن ئۆلۈپ كېتىدۇ. يەنى ئۈچ بالىسى ئۆلۈپ كېتىدىغان بۇنداق بىر ئايال يوق. مېگەرلا بولسا بۇ بولىدۇ ئۈچ بالا، شۇ ئاپىسى ئۈچۈن دوزاختىن پەردە بولىدۇ. دېدى ئەمدى. دېگەندىكىن دېدى ھېلىقى يەنە بىر ئايال. ئىككىسى ئۆلۈپ كەتسىچۇ؟ دېگەن ۋاقىت ئۆزى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىككىسى ئۆلۈپ كەتسىمۇ شۇنداق بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. دېدى. يەنى ئۇ ئايالنىڭكى ئاشۇنداق بالىسى ئۆلۈپ كېتىپتۇ. ئۈچ يا ئىككى يا بىر ئۆلۈپ كەتسىمۇ سەبرى قىلغان بولسا، مانا ئاللا بېرىپتۇ، ئەمدى ئاللا ئېلىپ كېتىپتۇ دەپ سەبرى قىلغان بولسا، مۇشۇنداق مۇكاپاتچۇ بولىدۇ. باب البكاء والخوف عند المرور بقبور الظالمين ومصارعهم وإظهار الافتقار إلى الله تعالى والتحذير من الغفلة عن ذلك. بۇ يىغلاشنىڭكى بابىدۇر ۋە قورقۇشنىڭكى بابىدۇر. ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە زالىملارنىڭ قەبرىسىنىڭ قېشىدا. مانا زالىم، مانا كاپىر، ئۆزىگە زۇلۇم قىلغان ئاسىي، گۇناھكار، زالىم، پاسىقلارنىڭكى، مۇشۇنداق مۇناپىقلارنىڭ قەبرىسىدىن ئۆتكەن ۋاقىت ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئوشۇ يەردە يىغلىشىمىز. ۋە ئاشۇلارغا كەلگەن ئازابنىڭكى ئۆزى بىزگە كېلىپ قالامدۇ دەپ قورقۇشىمىزچۇ لازىم. ۋە ئۇلارنىڭكى يىقىلىدىغان، ئۆلگەن جايلىرىدىن ئۆتكەن ۋاقىتتا ئۆتۈش بىلەن ۋە ئاللا تائالاغا ئىپتىقارنى ئاشكارا قىلىشنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر. يەنى شۇ ئۆتكەن ۋاقىت ئۆزىدە زالىملارنى قاراپ قالساق، ئاشادىن نېمە قىلدۇق؟ ئۆتىمىز. بۇنى ئاللاغا رەھمىتىگە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە موھتاجلىقىمىزنى تېخىمۇ ئاشكارا قىلىمىز. ۋە بۇ ئىشتىن، غەپلەت بولۇشتىن نېمە قىلىشىمىز كېرەك؟ يەنى ھەزەر ئەيلىشىمىز كېرەك. بۇنىڭ نېمىسى بابى. يەنى ھازىرقى بولۇپمۇ ساياھەت زامانى، ھازىر ساياھەتنىڭ ئىشى بەك تەرەققىي قىلىپ كەتتىغۇ ئەمدى. مانا بىرسىگە ساياھەتنىڭكى نېمىسىگە بىرسى تەبىئىي ئورمانلىق مەنزىرىنى، دېڭىز، مۇنداق يەرنى ساياھەت قىلىدۇ. يەنە بىرسى قەدىمىي ئەسەر، قەدىمىي جايلارنى. قەدىمىي جايلارنى مانا ساياھەت قىلىپ، ئۇ يەردە ئانداق بوپتۇ، ما يەردە ما شەھەر بوپتىكەن، ئا يەردە ئا قەبرىستانلىق بوپتىكەن دەپچۇ قىلىدۇ. بىز بۇنداق ۋاقىت ئۆزىدە كاپىرلىقتەك بۇنداق قىلماستىن، بىز ئەگەر ئاشۇ يەردىن بارىدىغان ئىش بولغان بولسا، مانا ئۇ تارىختىن بۇيان ئۇ يەردە ھەر ئادەملەر، ھەر پادىشاھلار، ھەر ئەسكەرلەر ئۆتۈپ، ئاللا تائالا ئۇ شەھەر خەلقىنى، ئۇ يەردىكى خەلقلەرنىڭكى ئۆزىنى ھالاك قىلىپ، يوقچۇ قىلغان. قىلغان بولغاندىن كېيىن بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ يەردە ۋاي نېمە قىلىپ، قاقاقلاپ كۈلۈپ ئەمەس. مانا مۇشۇغا ئاللا تائالا مۇشۇنداق ئازاب ئوقۇبەت بېرىپتىكەن، مەسىلەن، تارىختا بۇيان، بولۇپمۇ مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ئىشلار جىق بولىدۇ. مانا ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مۇشۇ تەكلىماكان، دەيلى، قۇم بېسىپ كەتتى دەيمىز، بۇ ئاللانىڭكى ئەۋەتكەن بىر ئازاب بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللادىن قورقۇپ، داۋاملىق كۆز ياش قىلىپ، باشتا ئۆتۈشىمىزچۇ كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى رەھمىتىگە تېخىمۇ ئېھتىياج بولۇپ، بىزگە رەھمەت قىلسا، بىزنى ساقلىسا، ئاللا بۇنداق قىلىپ قالمىسىلا، دەپچۇ مۇشۇنچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بىز ئەمدى ھازىرقى دۇنيادىكى كاپىرنىڭكى ساياھەت قويغان، مانا ئەندىزىسىگە ئاساسەن، ئۇسۇلىغا ئاساسەن، ئاشۇ يەردە نېمە قىلىپ، ئاشۇنداق كامېرانى ئېسىپ مۇنداق قىلماي، غەپلەت بىلەن، مانا مۇشۇ شەكىلدە ئاشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. بۇنداق بىر ساياھەتنىڭكى ئۆزىنىڭكى ناھايىتى جىق نېمىسى بار، پايدىسى بار. ھەم قۇرئانى كەرىمدە ئاللا تائالا فەسىرۇ دېگەن ئايەتتە بىر قانچە يەردىچۇ دەيدۇ. ساياھەت قىلىڭلار دەيدۇ. ساياھەت قىلىڭلار دېگەن گەپ، مانا ھازىر ساياھەتنى بىز قىلماي، ئۇلىچۇ قىلىۋاتىدۇ. ساياھەت مۇشۇنداق جىق پايدىسى بار. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئۆزىنىڭ ئەسھابلىرى ئۈچۈن. يەنى ئۇ ۋاقىتتاكى يېتىۋېدىغان ھىجرىگىكى دىيارى سەمۇد. سەمۇد دىيارىنىڭكى ھىجر دېگەن بىر يۇرتى بارتى. شۇ يەردىن يەنە ئاشۇ نېمىگە ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، تەبۇكقا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا تەبۇكنىڭكى ئاشۇ تەرىپىدە، مانا ئاشۇ يەرگە يېتىۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمەڭلار سىلەر، ما ئازابلانغان كىشىنىڭكى ئۈستىگىچۇ كىرمەڭلار، مەگەر شۇكى بۇ يىغلىغۇچى بولساڭلار. يىغلىغۇچى بولغان ھالەتتە كىرىڭلار. ئەگەر بولمىساڭلار، يىغلىيالمىساڭلار، ئۇ چاغدا كىرمەڭلار ئۇلارغا، ئۇلارنىڭ ئۈستىگىچۇ كىرمەڭلاركى، يەتمىسۇن سىلەرگە، سىلەرگە مۇسىبەت يېتىپ قالمىسۇن، ئۇلارغا يەتكەن نەرسە سىلەرگىمۇ يېتىپ قالمىسۇن. ئەگەر يىغىلىش، ئۇنداق بىر كۆزۈڭلار ياغ كەلمىگەن بولسا، ئۇ چاغ ئۆزى بۇ يەرگىچۇ كىرمەڭلار. بولمىسا ئۇ يەرگىچۇ سىلىگە ئالدىن يەتكەن ئازابنىڭ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ بۇ يەردە؟ مانا يېتىپ قالىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ھەدىسچۇ مۇشتاقچۇ دېگەن دېدى. يەنە بىر رىۋايەت دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى شۇ، يەنى، راۋى ئىبن ئۆمەر. ئۇ ۋاقىتتا ئۆتۈۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجىردىن. ھۇد ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭكى نېمىسىدىن؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمەڭلار سىلەر ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان كىشىلەرنىڭكى تۇرىدىغان جايىغىچۇ كىرمەڭلار. مانا مەساكىن دەپتۇ. ئانىڭدا، ھېلىقى بولغان مەن جايلىرىنىڭكى ئۆزىدىن ئازابلانغان كىشىلەر دەپتۇ ئەمدى. نېمىشقا؟ شۇنىڭ جەھىتىدىنكى، شۇنى قورققان سىلىگىچە ئۇلارغا يەتكەن نەرسە يېتىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلماڭلار، ما ئازابلىنىپ، تارىختىن بۇيان، تارىختا مانا ئازابلىنىپ، ئۇلارنى شۇ تاش بىلەن ياغدۇرۇپ، ئاشتاق نېمە قىلىۋاتقان. بۇ يەرگە كىرمەڭلار. مەگەر شۇكى بولغان يىغلىغۇچى بولغايسىلەر. يىغلاپ كىرسەڭلار بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ، دېدى. ئاندىن كېيىن ياپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى پەس قىلدى. ۋە ئىشتى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىشتىن ھەتتا ئۆتۈپ كەتتى ۋادىدىن. ئىشتى ئۆتۈپلا ئاندىن كېيىن، شۇ تەبۇك تەرەپكە ئۆتۈپ كەتكەنتى، دېدى، دەيدۇ. كىتابۇ ئادابى سەپەر. مانا بۇ سەپەرنىڭكى ئاداب ئەخلاقنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مانا بۇ ئالدىنقى كىتابنىڭكى ئۆزى مۇشۇ مېيىت جىنازىنىڭكى ئۈستىدىكى كىتابتى. ئەمدى جىنازىگە ئالاقىدار بولغان ھەممە نەرسە نېمە قىلدى؟ ئاساسى تۈگىدى. ئەمدى يەنە بىرسى سەپەر. يولۇچى. يەنى بىر ئادەم يولۇچىلىق قىلماقچى بولغان بولسا، بۇ يولۇچىلىق كىشى ئۆزى، قىبلىنى قىلمايدۇ. بۇنىڭكى ئىسلام دىنىمىز بەرىكەتكەن ئاداب نېمىسى بار، ئەخلاق بار. مەن مۇشۇنىڭغا رىئايە قىلىشىمىز كېرەك. بابۇ ئىستىھبابىل خۇرۇجى يەۋمەل خەمىسى ۋە ئىستىھبابىھى ئەۋۋەلەن ناھارى. مانا بۇ پەيشەنبە كۈنى چىقىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر سەپەرگە ۋە كۈندۈزنىڭكى ئەۋۋىلىدە، يەنى ئەتىگەن تەرەپتە چىقىشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ بابىدۇر. يەنى سەپەر قىلماقچى بولساق، بىرىنچى ھېچقانداق قىلىپ ئۆيدىن چىقىدۇ. چىققان ۋاقتىمىزدا كۈن، پەيشەنبىگە چىققىنىمىز ياخشى. يەنە بىرسى قانداقكى، چىققان ۋاقتىمىزدا شۇ پەيشەنبە كېلىپ قالسا، ئەتىگەن تەرەپ چىققىنىمىزچۇ نېمە بۇ؟ ياخشى دەيدۇ. يەنى مۇستەھەب، يەنى يا ئوبدان ئىش دېگەنچۇ بولىدۇ. يا چىقمىساڭ بولمايدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ئەگەر شۇنىڭغا لايىق كېلىپ، ئاشۇنداق قىلىپ قالسا، بۇ ياخشى. بىرىنچى ھەدىس. كەئب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى تەبۇك ئۇرۇشىدا پەيشەنبە كۈنى چىققانتى. ۋە بىرتى ياخشى كۆرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چىققان پەيشەنبە كۈنى سەپەرگە چىقىپ قالسا، پەيشەنبە چىقىشنى ياخشىچۇ كۆرتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەبۇك ئۇرۇشى دەيدۇ. تەبۇك ئۇرۇشى مۇشۇنداق چوڭ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بولۇپمۇ مۇشۇنداق ھالقىلىق مەسىلىلەرنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق سەپەر قىلماقچى بولسا، مەسىلەن، مۇجاھىدلار، ئەسكەرلەر، دۆلەت، ئىسلامىي دۆلەتنىڭ نېمىلىرى، ئۇرۇش ياكى چىقىش بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا پەيشەنبە كۈنى سەپەر قىلىپ ماڭغىنىچۇ بۇ ياخشى. بۇ ئېنىق. ئەمدى بۇ يەردە باشقا ئۇششاق-چۈششەك سەپەرلەر بولۇپ قالسىچۇ، بۇنى ئەگەشتۈرۈپ شۇ پەيشەنبە كۈنى چىققىنىچۇ ياخشى. يەنە بىر رىۋايەتتە سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا بار. لەقەللەما، ھەر ئاينى ئاز بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى. مېگەرلا چىقىپ قالسا پەيشەنبە كۈنى چىقتى. پەيشەنبە كۈنى چىقىشى باشقا كۈندە قارىغان ۋاقتى ناھايىتى جىقتى، ئەمما باشقا كۈندە ئازتى، ئازراق چىقىپ قالتى سەپەرگە دەيدۇ. ئىككىنچى ھەدىس. سەھر ئىبنى ۋادائەتىل غامىدى ساھابى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئى ئاللا، بەرىكەتلىك بەرسە ماڭا، بەرىكەتلىك بەرسە مېنىڭ ئۈممىتىم ئۈچۈن شۇ ئۈممىتىمنىڭكى ئەتىگەنلىكلىرىدە. يەنى ئۈممىتىمنىڭكى ئەتىگەنكى قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزىدە نېمىسىنى بەرسە، بەرىكىتىنى بەرسىلە. دېدى. مانا بىزنىڭكى، مانا مۇسۇلمانلارنىڭكى ئادىتى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئەتىگەندە سەھەردە قىلىش كېرەك. مانا بەزى يەرنىڭ ئۆزىدە، مانا تىجارەت ۋە ھاكازا دېھقانچىلىق ئىشنىڭ ئۆزى ئاشۇ ئەتىگەندە ناماز ئوقۇپلا چىقىدۇ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئادەت. مانا بۇ بىزنىڭكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە لايىق بولغان نېمە ئۇ؟ ئادەت. مانا بىزنىڭ رايونلىرىمىزچۇ ئاشتاق تەنە ئەتىگەندە قىلتى. ئەمما مۇشۇ نېمىدىچۇ؟ مۇشۇ ھېلىقى شەھەرلەشكەن، چوڭ شەھەر ۋە ئۇنىڭدىن ئۇ يەر، بۇ يەردە قاراپ باقساق، بۇلار ئىشنى ئەتىگەندە قىلماي ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاخشىمى ياتماي، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ بىچارىنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ، بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى ئۇنىڭكى تاپقان پۇلى بەرىكەت قىلماي، يەتمەي مۇشۇنداق ئۆتۈۋاتىدۇ. مۇشۇنداق ئۆتىدۇ. ئەمما ئەتىگەندە قىلغان ئىشلارنىچۇ، ئەتىگەندە قىلغان ئىشلارنىڭكى مۇشۇنداق قاراپ باقىلى. بۇنىڭكى بەرىكىتى ناھايىتى ياخشى. ئۇنىڭكى پۇل ئاز بولسىمۇ، بۇ بەرىكەت دەيدىغان بىر نەرسە بار. ئەگەر پۇل جىق بولۇپ، ئۇ پۇل جىقنىڭكى ئۆزى، ئۇ پۇل جىق بولۇپ قالغان ئۇنىڭكى ئۇ خەجلەيدىغان يەر ناھايىتى جىق بولۇپ، ئۇ تاپقان پۇلنىڭكى ئۆزى تەپ بولغۇچە يوقاپ كەتسە، ئۇ چاغدا نېمە پايدىسى ئۇ پۇلنىڭكى؟ بەرىكىتى يوق. بەرىكەت دېگەن نېمە بولىدۇ؟ ئاللا تائالا يەنە ئازراق بەرسىمۇ، شۇ سۈننەتكە، قۇرئانغا لايىق قىلغان بولسا، ئاللا تائالا ئازراق نېمە قىلسىمۇ، ئۇ پۇلنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ ئادەم چىقىم ئاز بولىدۇ، كېسەل بولمايدۇ، يا بۇ يەر، بۇ يەرگە نېمە بولمايدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن پۇلچۇ ئېشىپ تۇرغان گەپ. ئۇ ئادەم پۇلنى جىق تاپتىم دەپ، ئەتىسى قوپماي، چۈشكىچە ئۇخلاپ، ئۇنى ئىش قىلىمەن دەپ، ئاخشىمى ياتماي، مۇشۇنداق قىلسا، بۇنىڭ بەرىكىتى يوق. بەرىكىتى يوق ئادەم ئۇنداق تاپقان پۇلنىڭكى ئاندىن كېيىن ھېلى تاپسا، ھېلى كېسەل بولۇپ قالغان، يا بالا بىر نەرسە بولغان، ئۇ يەر بىر ئىش بولغان، مۇشۇنداق قىلىپ چىقىپ جىق بولۇپ، ئاندىن كېيىن يەتمىگەن. بۇ بەرىكەت بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ دۇئاسىغا ئىجابەت بولۇشى ئۈچۈن، مۇشۇ دۇئانىڭكى بەرىكىتىگە مانا ئېرىشىشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ مېنىڭ ئۈممىتىمغا دېدى. يەنى مۇشۇنداق بەرىكەت بەرسىلە دېگەندىكىن، ھەي ئۈممەت، مېنىڭ ئۈممىتىم، سىلەر ئەتىگەندە سەھەردە ئىشنى باشلاڭلار دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنىڭغا نائىل بولۇش ئۈچۈن بىز ئىشىمىزنى ئەتىگەندە شۇ باشلىشىمىز كېرەك. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچانكى ئەۋەتسە بىر قوشۇننى ياكى بىر ئەسكەرنى، مانا ئەۋەتتى، ئاللا تائالا ئۇلارنى كۈندۈزنىڭ ئەۋۋىلىدە ئەۋەتتى. يەنى ئەتىگەن تەرەپتە ئەۋەتتى. ۋە بىرتى سەخر دەپ بىر ئادەم بار ئىدى، بۇ تىجارەتچى ئىدى. ۋە پەس بىرتى بۇ ئەۋەتتى ئۆزىنىڭ تىجارىتىنى ئەتىگەندە. يەنى تىجارەتنىڭ ئۆزىنى ئەتىگەندە قىلىمەن دەپ بازارغا بېرىپ، مۇشۇنداق ئەۋەتىپ، ئۆزىنىڭ ماڭىدىغان ئادىمىنى مۇشۇنداق قۇللىرى مۇشۇنداق شۇ قىلاتتى. پەس بېيىپ كەتتى بۇ ئادەم ۋە كۆپىيىپ كەتتى بۇ ئادەمنىڭ مېلى. شۇ جەھەتتىن مەن ئەتىگەندە قىلغانلىق جەھەتتىن بۇ ئادەمنىڭ تىجارىتى ئوبدان روناق تېپىپ، پۇلى ئاۋۇپچۇ مۇشۇنداقچۇ قىلىپ كەتكەن دەيدۇ. ھازىر مانا قاراپ باقىلى. ئەتىگەندە قىلغان ئادەم، مۇشۇ جىق، مۇشۇ پۇل تاپقان، مۇشۇ دۇكان ئېچىپ، ئىشلىرى ئوڭ تېپىپ قىلغان ئادەمنىڭ كۆپىنچىسى قاراپ باقىلى، ئەتىگەندە قوپۇپ ئىشنى باشلىغان ئادەملەر. مۇشۇ ئىشى، مۇشۇ ھېلىقى پۇل تاپالماي، غېرىب، بىچارە بولۇپ، ئادەملەرگە قاراپ باقساق، موھتاج بولغان كۆپىنچىسى ئەتىگەندە قوپماقلىق، ئاخشىمىدا ياتماقلىق. رەسمىي مۇنداق قاراپ باقساق، بۇنى بىلىمىز. جەمئىيىتى ئەتراپىمىز شۇ. باب استحباب طلب الرفقة وتأميرهم على أنفسهم واحدا يطيعونه. بۇ ھەمراھنى ئىزدەشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. يەنى بىر ئادەم سەپەر قىلغان بولسا، مانا سەپەردە ئاشۇنداق پەيشەنبە كۈنى ھەم ئەتىگەندە چىقىش كېرەك. بۇنىڭكى ناھايىتى ئوبدان بەرىكىتى بار. ئەمدى بىر ئادەم چىققان ۋاقتىمىزدا سەپەرگە بىر ھەمراھنىچۇ ئىزدەش كېرەك. يالغۇز چىقىشقىچۇ بولمايدۇ. ئامالىڭ بار، يەنە بىر ھەمراھ بىلەن چىقىش كېرەك. بولۇپ بۇ بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىچۇ ئاشتاقتى. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا ئوغرى، يانچۇقچى، قاراقچى، بۇلاڭچىلار ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتىچۇ جىقتى. مانا ھازىرمۇچۇ شۇنداق. ھازىرمۇ مانا بىر ھەمراھ بولغان بولسا ناھايىتى ئوبدان مەسلىھەت بىلەن، بىر ھەمراھ بىلەن بىر ياردەملىشىپ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. بۇ مۇستەھەپ، ناھايىتى ياخشى ئىش. ۋە يەنە بۇ ھەمراھنى ئەمر قىلىش كېرەك ئۆزىگە. مانا ئۇلارنى ئەمر قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكى بابىدا ئۆزلىرىگە بىر ئادەمنىڭكى ئۇنىڭغا بويسۇنىدىغان. يەنى بىر ئادەم بىر قانچە ھەمراھ بىلەن سەپەرگە چىققان بولسا، شۇنىڭ ئىچىدىن ھەممىسى گېپىنى ئاڭلايدىغان بىر ئادەمنى باشلىق قىلىش كېرەك. يەنى باشلىقچۇ قىلىشچۇ كېرەك. بۇ نېمە؟ ئۇ مۇستەھەپ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز ئۇيۇشۇشنى، ئۇيۇشقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئىچىدىن بىر ئادەمنى مەسئۇل قىلىشنى نېمە قىلىدۇ؟ ئالاھىدە تەكىتلەيدۇ. ئادەتتىكى مانا سەپەر ئىشىدا بۇ شۇنداق. ئەمما ئۇنىڭدا چوڭ ئىشتىچۇ؟ ئۇنىڭكى چوڭ ئىشتا مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئىسلام دىن ۋە مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۇيۇشۇش كېرەك، بىرلىشىش كېرەك. بۇنىڭغا قارىتا پارچىلىنىش، بۆلۈشنىڭ ئىشى ھەر قانداق ۋاقىت ئۆزى نېمە ئۇ خاتا. مەن ئۆزى ھەر قانچە تەۋىل قىلىپ كەتسۇن. جامائەت بىلەن، كۆپ سانلىق بىلەن تۇرۇش كېرەك. بۇ يالغۇز قالدى دېگەن شەيتان بىلەن ئوخشاش. بۇ كۆرۈۋاتىمىز. ھازىر ھوي دېگەن بىلەن شەيتانلىق قىلىپ، ئۆزى مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇڭا بۇ ئىسلام دىن ھەر قانداق ۋاقىتىمىزدا بىرلىشىش، بىر يەرگە كېلىش، توپلىشىشنى ئاساس قىلىدۇ. توپلىشىشنى، پارچىلىنىش ئەمەس، توپلىشىشنى ئاساس قىلىدۇ. توپلاشقاندىن كېيىن ھەممە ئادەم بۇ ھېلىقى نېمىدەك مېڭىش بۇ بولمايدۇ يەنە. جەزمەن ئۇنى يېتەكلەپ ماڭىدىغان بىر ئادەم مەسئۇل. مانا ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنى مۇشۇ ئاڭدا نېمە قىلغان، يەتكۈزگەن. ھەتتا سەپەردىمۇ شۇ. ئەمما كەلگەندىن كېيىن ئۇ باشلىقىڭىز بار نېمە. ئەمما سەپەر چىققاندا مۇشۇنداق بىر ئادەم مەسئۇل قىلىپ، ئۇ چاغ ياش نېمە قىلىڭ، ئۇنىڭ ئۈچۈن سايلاڭ، ئۇنىڭ گېپىگە ماقۇل دەڭ، دەپ. مانا بىزنىڭكى ئېڭىمىزدا مۇشۇنداق توپلىشىش، بىرلىشىشتىن ئىبارەت بولغان بۇ چۈشەنچە كەم بولغاندىكى بۇنىڭ ئۆچ يا بۇ ئىنسانلار. بىر يەرگە توپلىشىپ، بىر يەرگە جەملىشىپ، ئورتاقلىشىپ، بىرلەشكەن ھەر قانداق مانا ھېلىقى ئوبدان تەشكىلات، ئوبدان جەمئىيەتلەرنىڭكى ئۆزىنى بۇ ئىنسانلار ياخشى كەلمەيدۇ، بۇ ئەجەب ئادەم ئەقلى ھەيران. بۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى مۇشۇنداق جەمئىيەتلەرنى، مۇشۇنداق يەنە مۇشۇنداق تەشكىلاتلارنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ مانا ھەممە ئادەمگە قارىتا ياخشى ئىشنى قىلىۋاتقان، جان پىدا قىلىپ خىزمەت قىلىۋاتقان، مەنپەئەت ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان، مانا ئۇنىڭ ئىچىدىكى رەسمىي ئوبدان، ئىشەنچلىك ئاشۇنداق ئادەمدىن بۇنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىگە بىرلىك كېلىشكە ئۇنى ئۇنىماي تېخى ئاز كېلىپ قالساق بولمايدۇ. مەن ئۇنى قىلمايمىز. ئۇلار ئارىلاشمىسۇن، بىز قىلىمىز. ھەي، بۇ قانداق ئەقىل بۇ؟ بۇ يەردە 5، 10 يا 10، 15، بىرەر يۈز يا بىرەر 2000 يا بىرەر مىليون ئادەم بىر يەرگە كەلگەن، ئۇنىڭغا باش بولمىغان، تەشكىللەنمىگەن، ھەتتا سېنىڭ بەدىنىڭكى ھەممىسى بۇ ئاللا تائالانىڭ تەرتىپ ۋە ئىنتىزام ئۇسۇللىرى بىلەن بەركىتكەن نەرسە تۇرسا، ھەر قانداق نەرسە رىتىم بىلەن، نىزام بىلەن، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بەرىكەتكە شۇ ئۆلچەم بىلەن ماڭىدۇ. قالايمىقان نەرسە ھەممىسى بۇزۇلىدۇ. سېنىڭ بەدىنىڭكى ئۆزى ئەگەر بىر يەر بۇزۇلۇپ، يەنە بىرسى ئوشۇ قاملاشمىسا، نېمە بولىدۇ؟ كادىن چىقىسەن ئەمەسمۇ؟ بەدەن چېقىلار. بەدەن زادى مۇھىمغۇ ئەمدى. ئادەتتىكى ئىش، ئۆينىڭ ئىشىنى تاڭا شۇمۇ ئەمەسما؟ بىزنىڭكى ئىشىمىزنىڭكى ۋۇجۇدقا كەلمەي، مۇشۇنداق خانىۋەيران بولۇشنىڭكى سەۋەبى بىزدىكى مۇشۇ بىرلىشىش، تەشكىللىنىش ۋە كوللېكتىپلىشىش ئىبارەت بولغان ئاڭنىڭكى ئۆزلۈكچە بولماسلىقى. ئوتتۇرا بىكار سەت كۆرىدۇ بۇ ئادەملەر. شۇنداق مالىچۇ ياشاۋاتقان ئىنسانلار ھەممە ئىشنى جامائەت بىلەن قىلىدۇ. شۇ تەشكىلات بىلەن قىلىدۇ. جەمئىيىتى بىلەن قىلىدۇ يا ھەر قانداق ئىشنى. ھەممىسىنىڭ جەمئىيىتى بار ئارىلىقتا. بىز يوق. بولمىغاندىكىن، چۈنكى دۆلەت نېمە بولىدۇ؟ دۆلەت بىرلىشىشى كېرەك. بىرلەشكەن ۋاقىتتا دۆلەت قۇرۇلىدۇ. ئۇنداق پارچە-پارچە بولۇپ دۆلەت بولامدۇ ئۇ يەردە؟ ئۇنداق ئاڭ تېخى كىچىك چاغدا بولمىغاندىكىن شۇڭا يوق. ئەمدى بىرىنچى ھەدىس ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئىنسانلار بىلسە بىرلىكتىن. ئانداق بىر نېمەسىنىكى بىلىممەن. يەنى يالغۇز قېلىشتىن، يەككە-يېگانىلىكتىن، تەك مۇشۇنداق بولۇشتىن بولغان بىر خەتەر ئەھۋال بار. ناھايىتى ئېچىنىشلىق. شۇ ئەھۋالنى مەن بىلگەندەك ئىنسانلار بىلگەن بولسا ئىدى. مانا ماڭمايتتى، مانا كارۋان، يەنى ئۇلاق مىنگەن ئادەم، كېچىدە ئۆزى يالغۇزچۇ ماڭمايتتى. دەيدۇ. يەنى دېمەك، يالغۇز مېڭىشنىڭ، يالغۇزچۇ قېلىشنىڭكى، يەككە-ياگانە تۇرۇۋېلىشنىڭكى خەتىرى بەك ئېغىر. چۈنكى يالغۇز تۇرغان ئادەمنىڭكى ئۆزى بىرلەشمەي، ھەرقانچە ئالىم سەزگۈر بولسىمۇ، ئۇ ئىنسان ئەگەر بىرلىشىپ، توپلىشىپ، مۇشۇنداق ئىش قىلىمەن دېگەن ئادەمگە نىسبەتەن، ئۇ ئادەم مانا بىر قانچە ئادەم توپلىشىپ بىر يەرگە كەلگەندىكى مەسلىھەت بىلەن مانا پىكىر ئالماشتۇرۇش، مۇزاكىرە ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىنچۇ بولىدۇ. بىزگە ئۇنداق ۋەھىيچۇ كەلمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلغان، كېلىپ تۇرسىمۇ ئاللا تائالا نېمە دەيتتى؟ ۋەشاۋىرھۇم فىل ئەمرى دېگەن. سەن مەسلىھەت سال دېگەن. بىر ئادەمنىڭ بىر ئادەم، بىر ئادەمچىلىكى بولىدۇ. ئۇ جامائەتنىڭ جامائەتلىكى بولىدۇ. ئەمر، ئۇ يالغۇز قالغاندىن كېيىن، يالغۇز قالغان يەر شەيتان دېگەن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا قاندەك بار. ئۇ ھەممە يەرنى تۇتۇپ، بىچارىنى ۋەيران قىلىدۇ. كۆپ تۇرۇپ سەن ئوبدان ئىش قىلدى دەپ كۆرۈۋاتىمىز ھازىر ئەنە. ئاشۇ يەردە بۆلۈنۈپ چىققانلىقىنىڭ ئۆزى، ئۆزى بەك چوڭ كىرىپ كەتكەندەك، بەك ياخشى كۆرۈپ كەتكەندەك، ئاشۇنداق نېمە قىلىش، مەن چوڭ ئىش قىلىۋاتتىم دەپ بۆلۈنۈپ، بىچارە ئاندىن مۇسۇلمانلارنى ۋەيران قىلىپ، خەلقنى مەددالىقى بىلەن، ئۇ خەقلەر ئاندىن كېيىن زاھىرغا قاراپ ئۇنىڭغا ئەگىشىپ قالغان بولغاندىن كېيىن بايا دەپ قويدى، شۇنىڭ بىلەن شۇنداق ۋەيران بولۇپ كېتىپ بارىدۇ. ھازىر شۇ شەيتانىي قىلىق ئۇ. ئۇ توغرا ئەمەس. ھەرقانچە ئۆينى بولۇپ كەتسىمۇ. ئىككىنچى، ئەمر ئىبن شۇئەيبنىڭكى، شۇئەيب رىۋايەت قىلىندى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن، دېدى دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەر-راكىب شەيتاندۇر. يەنى، بىر ئۇلاق، يالغۇز ماڭغان ئادەم، يالغۇز بىر دانە ئۇلاق مىنىپ مەڭگە، ماڭغان ئادەم شەيتان. نېمىگە؟ شەيتانىي قىلىق. چۈنكى ھەر قانداق ئىش جامائەت بىلەن بولغان ۋاقتىدا خاتا ئىش بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە، ما جامائەت بىلەن، كۆپ سانلىق بىلەن، كۆپچىلىك بىلەن تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھايا قىلىدۇ. مانا ھايا قىلىدۇ. ئەڭ تۆۋىنى، خاتا ئىشنى، شۇ ھارام ئىشنى قىلالمايدۇ. يالغۇز بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەن يالغۇز دەپ خەق ئۇنداق دېگەن بىلەن ئۆينىڭ ئىچىگە كىرىپ يالغۇز نېمە ئىشنى قىلىدۇ؟ بولۇپمۇ ھازىرقى دەۋردە مانا ھەممە نەرسە بۇزۇق نەرسە، تېلېفون، ھەممە نەرسە بار. بۇ شەيتان، شەيتاننىڭ قىلىقى ناھايىتى، شەيتان نېمە دېگەن گەپ ئەمدى؟ شەيتان دېگەن، شەيتان يالغۇز ئادەم بەك ئازدۇرىدۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۆلۈنۈپ چىققان، پارچىلانغان ھەر قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، كەلگىلى بولمىغان ئادەمگە ئۇنىڭ ئارقىسىغا مېڭىشقا بولمايدۇ. شەيتان ئۇ. ئىككى ئۇلاق مىنگەن ئادەم، ئۇمۇ ئىككى شەيتان دەيدۇ. ئۈچ ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كارۋان بولىدۇ. رەكبۇن. راكىبۇننىڭ جەمئىسى نېمە؟ رەكب. كارۋان. كارۋان بولغاندىن كېيىن سىلەر نېمە بولۇڭلار؟ ئىتتىپاق بولۇڭلار. ئۈچ ئادەم بولۇڭلار. ئىككى ئادەم بولۇپ يالغۇز بىر يەرگە چىقىپ، بىر ئادەم يالغۇز ياكى ئىككى ئادەم يالغۇز كېلىپ ئارىلاشما، ئۇنداق چىقىپ قالماڭلار. ئەمما ئۈچ، ئەڭ تۆۋەن ئۈچ ئادەم بولۇڭلار ۋە ئۈچتىنچى جىق بولۇڭلار. مۇنداقچۇ بىرلىك بولۇڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، تىرمىزى ۋە نەسەئىي، ناھايىتى سەھىھ سەنەد بىلەن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ۋە دېدى، تىرمىزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن دەپ مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ھازىر شەيتان قىلغانلىقىنى كۆرۈۋاتىمىز. مۇشۇ يەردە بۆلۈنۈپ كەتكەن، كەلگىلى ئۇنىمىغان ئادەمنىڭ ئۆزى، مەن مۇئمەن، مەن ئالىم، مەن نېمە؟ مەن دىنىي ئالىم دەپ، ئاشۇ يەردە ئايەت ھەدىسنى ئوقۇپ، ئاشۇ يەردە ۋەز ئېيتىپ، ئاشۇنداق قىلىدۇ. شۇ ئادەمنىڭكى شۇ ئېيتىۋاتقان ۋەز نەسىھىتىگە قارىتا بۇ ئادەمنىڭ قىلىقى ئۇنىڭغا مۇۋاپىق كەلمەيدۇ. ھەي، بۇ سەن قۇرئان ھەدىس دەيسەن، شۇ قۇرئان ھەدىس ئاساس قىلغان جامائەت ۋە جەمئىيەت ۋە كوللېكتىپنى قارشى كەلمەيسەن. سەن ئۇنىڭغا قارشى شۇنداق ناچار، ئاشۇنداق ئادەمنىڭ قوڭىدا يۈگۈرۈپ، ئاشۇ يەردە يالغۇدەك ماڭىسەن، قۇرئان بىلەن ھەدىسنى ھاقارەتلەيسەن. سەن مۇشۇ نەرگە مۇۋاپىق كېلىدۇ بۇ؟ ئۈچىنچى ھەدىس. ئەبى سەئىد ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۈچ ئادەم بىر سەپەردە، ئۈچ ئادەم چىقىپ قالسا، پەس ئەمىر قىلسۇن، ئۇلار ئۆزىنىڭكى بىرىنى، ئۇلارنىڭكى بىرىنى ئەمىر قىلسۇن، باشلىق قىلسۇن. ئۇ ھەممە ئادەم ئۆزى كاللىسىغا كەلگەن ئەركىن، ۋاي دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. بۇ قەتئىيچۇ بولمايدۇ دەيدۇ. ھەدىس ھەسەن. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئەسلى سىياسىي تەرىپى ناھايىتى كۈچلۈك ئەمدى. مانا ھەر قانداق بىر يەردە توپلىشىپ، ئۇ يەردە ئەمىر بولۇشى كېرەك. بۇ ئەركىنلىك، دېموكراتىيە دېگەن بۇنداق ئىش بولمايدۇ. بۇ پەقەت خەلقنى ئالداش، خەلقلەرنىڭكى ئۆزىنى ئۇنى غەپلەتكە قويۇش، ئۇنى بوزەك قىلىش، ئۇنى مۇستەملىكە قىلىشتىن ئىبارەت بولغان بىر سۆز بۇ. ئۇنداق ئىش يوق ئۇ. نېمە قىلسىڭىز مەيلى، يوق ھېچقانداق يەردە. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام. ساھابىلەرنىڭكى ئەڭ ياخشىسى تۆتتۇر. يەنى ھەمراھ بولىدىغان ساھابە دەيدۇ. يەنى ھەمراھ بولىدىغان، يەنى بىر ئادەمگە ھەمراھ بولۇپ ماڭىدىغان مۇشۇ كىشىلەرنىڭكى ئەڭ ياخشىسى تۆت ئادەم بولۇش. بۇ ياخشى سەپەر بولىدۇ دەيدۇ. ۋە قوشۇننىڭكى ئەڭ ياخشىسى 400. ئەسكەرنىڭكى ئەڭ ياخشىسى 4000. 4000 بولغان ئەسكەر بولىدۇ. 400 بولغان ۋاقىتتا قوشۇن بولىدۇ. ھەرگىز غالىب قىلىنمايدۇ. 12 000 كىشى ئازلىقتىن. يەنى 12 000 قوشۇن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەسكەر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەر قانداق كۈچلۈك، مەسىلەن، ئادەم كۈچ بولۇپ كەتسۇن، يا دۈشمەن بولۇپ كەتسۇن، ھەر تەرەققىي قىلغان قورال بولۇپ كەتسۇن، شۇنىڭغا قارشى تۇرىدىغان 12 000 ئادەمنى ئەسكەرلەر بولىدىكەن، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مانا سەمىمىي، راستچىل، مانا بۇ ھەممە نەرسە مۇۋاپىق دەرىجىگە قالغۇدەك ئاشۇنداق ئىستېداتلىق كىشىلەر بولىدىكەن، ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىدە غەلىبىچۇ قالىدۇ. ئۇ ھەرگىز مەغلۇپچۇ بولمايدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمۇزى رىۋايەت قىلغان. دېدى ئىمام تۇرمۇزى، ھەدىس ھەسەن دېدى. ئەمدى بۇ ھەدىس بىزگە ئۈچۈن چوڭ بىر دەرس. بىز قانداق قىلىمىز؟ داۋاملىق ئۇيۇشۇپ بىرلىشىش كېرەك. ئەگەر قوشۇن ئېلىپ قالسا، بىزنىڭكى دۈشمىنىمىز بەك چوڭ دېسەكمۇ، ھېچ بولمىدى دېگەندە مۇشۇنداق بىر قوشۇن ئۆزىنى ياكى ئۇنى قىلساق، ئۇ چاغدا جەزمەن نېمە قىلىمىز؟ غەلىبە قىلىمىز. ئۇ يەككە يېگانە ئىشچۇ بولمايدۇ. مەيلى 12000 دەيدۇ. ئەگەر 12000دە ھازىرقى، شۇنداق، نېمە بولۇپ كەتتىغۇ ئەمدى. جىق ئەسكەرلەر بولۇپ كەتتى. ئاشۇنداق بىزنىڭ ئەسكىرىمىز ئاشۇنداق يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا يېتىپ ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە، 50 يىل، 60 يىلنىڭ ئالدىدا قورال كۆتۈرۈپ يۈرسەك، ئۇ چاغ يەنە بولمايدۇ، مۇۋاپىق ئەمەس. شۇ 12000 ئەسكەر دېگەن ھازىرقى زامانغا لايىق، شۇ ھەر دەۋرنىڭكى لايىق بولغان، شۇنىڭ ئەڭ يۈكسەك دەرىجىدىكى مانا مەشىق ۋە ئۇنى تەربىيەلىنىش قوراللىرى شۇنداق بولغان بولسا غەلىبە قىلىدىغان گەپ. بابۇ ئادابى سىيەرى ۋە نۇزۇلى ۋەل مەبىتى ۋە نەۋمى فىس سەپەرى. ۋە ئىستىھبابى سەريى ۋە رىپقى بىدداۋابى ۋە مۇرائاتى مەسلىھەتىھا. ۋە جاۋازىل ئىردافى ئەلە داببەتى ئىزا كانەت تۇتىقۇ زالىكە. ۋە ئەمرى مەن قەسەرە فى ھەققىھا بىل قىيام بى ھەققىھا دەيدۇ. بۇ مېڭىشنىڭ، چۈشۈش، سەپەر قىلغان ئادەمنىڭكى مېڭىش، چۈشۈش، قونۇش ۋە ئۇخلاشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر سەپەردە. سەپەرگە ۋاقىتتا، مېڭىشنى قانداق ماڭىمىز؟ قايەرگە قانداق چۈشىمىز؟ نەدە ياتىمىز؟ نەدە ئۇخلايمىز؟ يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا مېڭىشنىڭكى ۋە يۇمشاقلىق، يەنى سىللىقلىق قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىگە؟ ھايۋاناتلارغا. ئۇلاغقا قارىغان، مانا ئۇچارنىڭ ئۆزى تۆگە، مۇشۇ ئېشەك، كالا، ئاتنىچۇ مىنىپ ماڭىتتى. ئۇنداق بولغاندىكىن ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بۇ ھايۋاناتلارغا ناھايىتى يۇمشاق مۇئامىلە قىلىشىمىزچۇ كېرەك. ۋە ئۇلارنىڭكى مەسلىھەتىگە، يەنى ھايۋاناتلارنىڭكى، ئۇلاغقارنىڭكى مەنپەئەتىگە رىئايە قىلىش مۇستەھەپ. يەنى ئۇلار مانا ماڭغۇزۇۋەرمەي، مانا بىر ماڭغۇزۇپ، دەم ئالدۇرۇپ، قورسىقى بىنەزىپ، سۇغۇرۇپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ نېمىسى بار، مەنپەئەتى بار. بۇنى رىئايە قىلىشىمىز كېرەك. ۋە يەنە مىندۈرۈشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. شۇ ھايۋانغا، ئۇلاغقارغا قاچانكى مانا شۇ مىندۈرسەك، بۇ ئۇلاغقار شۇ كۈچ يېتىدىكەن. يەنى كۈچ يەتكەن بولسا، ئاندىن كېيىن، ئۇلاغقار بىر ئادەمنى يەنە بىر قوشۇپ مىندۈرۈۋالساق شۇ بولىدۇ. ئەمما ئۇ كۆتۈرەلمەيدىغان بولسا، مىندۈرۈۋېلىشقا بولمايدۇ. ۋە بىر كىشىنىڭكى، بىر كىشىگە بۇيرۇشنىڭكى بابىدۇركى، قەسىر، كەمچىللىك قىلدى بۇ ئادەم. شۇ ھايۋاناتلارنىڭكى ھەققىدە، شۇ ھايۋاناتلارنىڭكى ھەققىگە قائىم بولۇشتا، شۇ ھەققىنى بەرمەي كەمچىلىك قىلىپ قويۇپتۇ. يەنى ئۇ ئوت بەرمەپتۇ، سۇ بەرمەپتۇ، تازا ماڭغۇزۇپ، ھاردۇرۇپ، ئۇ كۆتۈرەلمىگۈدەك ئاشۇنداق بىر نەرسە كۆتۈرۈپ، ئاتىپ، ئاشۇنداق قىپتۇ. شۇ ۋاقىتتا بىز بۇ ئادەمگە نېمە قىلىمىز؟ ھەي، مانا ھەققىنى بەر، ئۇنداق قىلما. كۆتەرگۈدەك نەرسىنى كۆتەر. ما قورسىقىچە بىر نەرسە بەر، سۇغا ئۇسساپ كېتىپ دەپ بۇيرۇشى بۇ مۇستەھەپ. مانا مۇسۇلمانلارغا، مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق نەرسىگە نېمە دىققەت قىلىپ بۇيرۇيدۇ. مانا بۇ ئەخلاق. بىرىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قاچانكى سەپەر قىلساڭلار سىلەر بىر خەسەپتە. يەنى، شۇ نېمىدە، يەنى يېشىللىق، ئاشۇنداق بىر جاينىڭكى ئۆزىدە نېمە قىلساڭلار، سەپەرچۇ قىلىپ قالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىڭلار سىلەر تۆگىگە، شۇ تۆگىنىڭكى نېسىۋىنى زېمىندىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆگىنى يېشىل يەردە ئېلىپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ مېڭىۋەرمەي، ئۇلاغقارنىڭ ئۆزىنى، ھايۋاناتلار نەرسىنى كۆرۈپ، ئۇنى يېگۈسى كېلىدۇ. ئازراق ئۇنىڭ ئۈچۈن ئوتلىتىپ، مۇشتاقچۇ مېڭىڭلار. قاچانكى سەپەر قىلساڭلار جۇدۇپتا. يەنى ھېچنېمە يوق. ئاشۇنداق بىر يەرنى قاقاسلىق، ئاشۇنداق بىر جايدا سەپەر قىلىپ قالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭلار؟ شۇ ئۇلاغقارغا مېڭىشنى نېمە قىلىڭلار؟ ئىشلىتىڭلار. ئىشلىتىپ ماڭىدىغان ئۈچۈن ئالدىرىتىڭلار. ۋە ئالدىراڭلار سىلەر، مانا شۇ مانا ئالدىراڭلار شۇ ھايۋان بىلەن شۇ ھايۋاننى نېمە قىلىشنى، ئۇنىڭكى ئۆزىنى مانا پاكىز قىلىشنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە قىلىڭلار، بۇنىڭغا مانا شۇ، بۇنىڭغىچۇ ئالدىراڭلار دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى، نىقىيها. يەنى، نىقى دەيدۇ. نىقى دېگەن بۇ يەردىكى ئەمدى بۇ ھېلىقى مۇخ. يەنى ئۇنىڭكى ھېلىقى ئىلىككە نېمە قىلىڭلار، ئۇنىڭغا ئالدىراڭلار. قاچانكى سىلەر بىر كەچتە، كېچىنىڭكى ئەۋۋىلىدە چۈشسەڭلار، ساقلىنىڭلار، يولغا چۈشۈشتىن ساقلىنىڭلار. يولنىڭ ئوتتۇرىسىدا يېتىپ ئاشتاق قىلىشنى ساقلىنىڭلار. چۈنكى مانا بۇ ھايۋاناتلارنىڭكى نېمىسىدۇر، يوللىرىدۇر ۋە كېچىسى ياشايدىغان، مانا، ھاشاراتلىق، يەنى ھاشاراتلار زىيانلىق. مانا بۇلارنىڭكى ياتىدىغان نېمىدۇر ئۇ، ياتىدىغان جايدۇر. ئەگەر سەن ئۇ كېچىسى ئۇ يەردە يېتىپ قالساڭ، ئۇ يەردە كېلىپ ھايۋاناتلار، ھاشاراتلار كېلىپ سېنى چېقىپ، مۇشتاقچۇ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئوتۇل ئىبىلە ھەززەھا مىنەل ئەرزى دېگەن گەپنىڭ مەنىسى نېمە دېسە، يەنى ئۇنىڭغا يۇمشاقلىق قىلغان شۇ تۆگىگە مېڭىشتا. تا شۇكى، ئۆزىنىڭكى ماڭغان ھالىتىچە رىئايە قىلىپ. يەنى ئۆزى ماڭغان ھالەتتە مۇشتاقچۇ قىلىڭلار دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نىقياھا دېگىنى نۇننىڭكى زىرى، قاپنىڭكى ساكىنى ۋە يائى مۇسەننا، ئىككىلىك، يا بىلەن، تېگىدىن ئۇ نېمىدۇر؟ مۇخ، يەنى، ئىلىكدۇر. ئۇنىڭ مەنىسى، يەنى، نېمە دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى ئالدىرىتىڭلار شۇ ئۇلاغ-قارىنى ھەتتاكى يەتكەي، مەقسەتكە يەتكەي. يەنى مەقسەتكە يەتكەن، يەنى ئۆتەڭگە چۈشكەن قەدەر ئىشتىكچۇ مېڭىڭلار. شۇنىڭ ئالدىكى ئۇنىڭكى نېمىسى، ھېلىقى مۇخ، يەنى يىلىكى، ئاۋۇ، مېڭىشنىڭكى قاتتىقلىقىدىن نېمە قىلغان، كېتىپ قېلىشتىن بۇرۇن ئىشتىكرەك ئايەگە نېمە قىلىڭلار، بارىدىغان يەرگە قەدەر ئىشتىك ھايداپچۇ بېرىۋېلىڭلار دەيدۇ. ئايەدە ئەررەستۇم دېدى. تەرىس دېگەن كېچىنىڭكى ئەۋۋىلى چۈشۈش. ئىككىنچى ھەدىس. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى قاتادە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بىر سەپەردە بولسا، سەپەردە بولۇپ، كېچىنىڭكى ئەۋۋىلى چۈشۈپ قالسا، ياتىتى پەيغەمبەر ئۆزى ئوڭ تەرىپىنى بېسىپچۇ ياتىتى. ۋە قاچانكى، چۈشسە پەيغەمبەر سەل تاڭنىڭكى ئالدىدا، نېمە قىلىپ قالسا، چۈشۈپ قالسا. يەنى كېچە تاڭ ئاتاي دېگەن ۋاقىتتا چۈشۈپ، مۇشۇنداق قىلغان بولسا، تىكلەيتتى پەيغەمبەر ئۆزىنىڭكى بىلىكىنى. تىكلەيتتى ۋە قويتى ئۆزىنىڭ بېشىنى ئۆزىنىڭ ئالىقىنىنىڭ ئۈستىگە قويۇپ ئۇخلايتتى. بەك ئۇخلاپ كەتمەي، تاڭ ئېتىپ قالسا نامازنى قازا قىلىمەنمىكى دەپ مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ. يەنى مۇشۇنداق يېتىشچۇ ئادەپ ئەخلاق ئەمدى. دەيدۇ. دېدى ئۆلىمالار، گەپ شۇ ئەمەستۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىلىكىنى تىكلەيتتى. نېمىشقا؟ تا شۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيقۇدا غەرق بولۇپ كەتمىسۇن، تا ئۇخلاپ كەتمىسۇن دەپ، مۇنداق ياتقاندىن كېيىن داۋاملىق مۇشۇنداق چۈشۈپ، سەگەك ئۇخلايدۇ. پەس ئاندىن كېيىن، بامداتتا نامىزى بولۇپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە تازا غەرق ئۇخلاپ، پۈتۈپ كەتتى. مۇنداقچۇ قىلمىسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئۆزىنىڭ ۋاقتىدىن ياكى ئەۋۋالقى ۋاقتىدىن. ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكۇم بىددۇلجەتى. مانا، ئۆزۈڭ لازىم تۇتۇڭلار سىلەر دۇجۇلنى. يەنى كېچىنىڭكى ئەۋۋىلىدە مېڭىشنى لازىمچۇ تۇتۇڭلار. يەنى كېچىدە مېڭىشنى. چۈنكى زېمىن، مانا، قاتلىنىدۇ، كېچىسى قاتلىنىدۇ. دېدى، دېدى. يەنى دېمەك، كېچىسى مېڭىڭلار، ماڭغان ۋاقىت ئۆزىدە، كېچىسى ماڭساڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مېڭىش بەك ئاينىيدۇ دېگەن گەپ. ئىچكىرىرەك ماڭىدۇ دېگەن گەپ. دۇلجا دېگەن كېچىدە مېڭىش دېگەن گەپ. يەنى كېچىدە مېڭىڭلار دەيدۇ. شۇڭا مۇشۇ كېچىدە ماڭغان ۋاقىتتا يول بەك ئاينىيدۇ. ئەمەلىيەتتىكى. تۆتىنچى ھەدىس، ئەبى سەلەبە خۇشەنى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى سەلەبە. بىرتى ئادەملەر قاچانكى چۈشسە بىر ئورۇنغا، سەپەر قىلغان ۋاقتى بىر يەرگە چۈشسە، تاراپ كېتىتتى ئۇلار جىلغىلاردا ۋە بايابانلاردا ئۇ يەرگە، بۇ يەرگىچۇ كېتىپ قالاتتى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، جەزمەن سىلىنىڭكى ما جىلغا باياباندا ئۇ يەر بۇ يەرگە پارچىلىنىپ كېتىش گەپ شۇنىڭ ئەمەس، بۇ شەيتاننىڭ قىلىقىدىندۇر. دەيتتى. بەس ھەمىشە ئۇلار، ئۇلار ئاشۇندىن كېيىن چۈشىدىغان جايدا مىگەل بولسا، مانا، پەلەم يەنزىل. يەنى پەس چۈشمىدىلەر ئۇلار، بۇنىڭدىكى بىر جايغا چۈشۈپ مىگەل بولسا، مانا، قوشۇلۇپ، چىپلىشىپ كەتتى. ئۇلارنىڭ بەزىگە يېقىن يېتىپ، چاپلىشىپ دېگەندەك مۇشتاقچۇ ياتىدىغانچۇ بولۇپ كەتكەنتى. مۇشتاقچۇ ياتتى دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى دېدى. يەنى دېمەك، ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بولغۇچە مۇشتاق ئىجرا قىلدى. شۇڭا ئۇ ساھابىدە ئەمدى. بەشىنچى ھەدىس سەھل ئىبن ئەمردىن رىۋايەت قىلىندى ۋە دېيىلىپتۇ سەھل ئىبن رەبىئ ئىبن ئەمر ئەنسارىدىن رىۋايەت قىلىندىكى، ئۇ تونۇلغۇچى ئىبن ھەنزەلىيە دەپ بۇ كىشى ئەھلى رەزۋاننىڭكى قاتارىدا، يەنى ھۇدەيبىيە ئۇرۇشقا چىققان ئادەمكەن. دېدى، بۇ ئادەم ئۆتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر تۆگىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىكى، جەزمەن مانا قوشۇلۇپ كەتكەن، بۇنىڭكى دۈمبىسى قورسىققا. ئۇنىڭكى دۈمبىسى قورسىققا چاپلىشىپ كېتىپتۇ. شۇ تۆگىنىڭ قېشىدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئۆتتى. ئۆتكەندە پەيغەمبەر دېدى، ئىتتەقۇللا بىھازىل باھائىمىل مۇئجەمە. مانا ما گەپ قىلالمايدىغان، مانا ھايۋانلاردا، ئۇلاغ قارىدا ئاللادىنچۇ قورقۇڭلار. ئاللانىڭ ئەگەر مۇشتاق قىلىۋەرسەڭ، ئاللانىڭ ئازابىچۇ كېلىدۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، فاركبوها صالحة وكلوها صالحة. سىلەر كىم مىنىڭلار سىلەر بۇ ھايۋاننى، ئۇلاغ قارىنى ياخشى بولغان ھالەتتە. يەنى ياخشى قىلىپ، ئاشتاقچۇ مىنىڭلار، يەنى ئۇلاغ قارىنىڭكى ئۆزىگە يەم خەشەك، ئۇنداق ئوزۇق، ئاشۇنداق سۇ بىر نەرسە بېرىش ئارقىلىق تازا تويدۇرۇپ، ئاشتاقچۇ مىنىڭلار. ۋە يەڭلار سىلەر ئۇنى يېگەن ۋاقتى ئۆزىدىمۇ ناھايىتى ئوبدان بولغان ھالەتتە، يەنىكى ئۇنى قىيناپ، ئۇرۇپ، ئۇنداق ئۆلتۈرمەي، ناھايىتى پىشان، پىشان، ناھايىتى ئىشتىك بىلەن، ھېچقانداق ئۈركۈتمەي، ئۇقتۇرماي، شاپپىدە ئۆلتۈرۈپ، ئاشتاقچۇ قىلىڭلار، دېدى. ئۆلتۈرۈپ يەپ، ئاشتاقچۇ قىلىڭلار، دېدى، دەيدۇ. ئالتىنچى ھەدىس. ئەبى جەپەر، ئابدۇللا ئىبن جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى جەپەر. مىندۈردى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى. مېنى مىندۈردى دەيدۇ ئۆزىنىڭ ئارقىسىغا. ئۆزىنىڭ ئارقىسىغا. ۋە يوشۇرۇن دېدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سۆزنىكى. مانا بۇ سۆزنى ئىنسانلاردىن ھېچقانداق بىر كىشى دەپ بەرمەيدىغان بىر گەپ، مەخپىي گەپنى ماڭا دەپ بەردى. ۋە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نېمىسىنىڭكى ئەڭ سۆيۈملۈكرەكى يوشۇرىدۇ. ئۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن. ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام يوشۇرىدىغان نەرسىنىڭكى ئەڭ يوشۇرۇشنى ياخشى كۆرىدىغان نەرسە نېمىتى؟ مانا ھەدەپتى. نەگە بېرىشتى؟ يەنى چۈنكى ئەسكەرنىڭكى ئۆزىدە قوشۇن باشلاپ ماڭغان ۋاقتى ئۆزىدە، ئۇنىچۇ دېمەيدۇ، بەك يوشۇرتتى. ياكى ھەدەپ دەيدۇ، بۇ ھەدەپ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ ئەسكەرنىڭكى ئۆزى، مانا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە قايسى تەرەپكە بارىمىز؟ ئۇنىچۇ دەيدۇ ئەمدى. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەدەپ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ياكى خورمىنىڭكى نېمىسى ئىدى؟ ھايشى ئىدى. يەنى خورما دەرىخىنىڭكى تېمى. خورما دەرىخىنىڭ تېمىنى ياخشى كۆرەتتى. بۇ ھەدىسنى ئىمام، يا يوشۇرۇن ياخشى كۆرەتتى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مۇشۇنىڭغا ئوخشاش مۇختەسەر بولغاندا رىۋايەت قىلدى. ۋە زىيادە قىلدى، بۇ ھەدىسنى ئىمام بەرقانى مۇشۇنىڭكى ئىسنادىنىڭ ئوخشىشى بىلەن، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھائىشۇ نەخلە دېگەن سۆزدىن كېيىن، فتخل حائطا. كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئۈچۈن بولغان، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭكى تېمىغا، يەنى خورمىزارلىق تېمىغا، يەنى تېمىنىڭكى ئۆزىگە كىرىپ، ئاشتاق يوشۇرۇن تۇرۇشنى ياخشى كۆرىدىكەن. شۇ يەرگە كىردى. شۇنداق قارىسا، ئۇ يەردە بىر تۆگە بار. پەس ئۇ ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەس ئۇ ۋاقىت كۆرۈۋېتىپ تۆگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى جەرجەرە دەيدۇ. شۇ ئۈركۈپ كەتتى دەيدۇ. ۋە ئۈركۈپ كەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆزى ياشقا كەتتى. ياشقا كەتكەندىكىن بۇ كىشىنىڭ قېشىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كەلدى. ياكى شۇ تۆگىنىڭ قېشىغا. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىنىڭكى ئۆزىنى لۆككىسىنى نېمە قىلدى؟ سىلىدى. ۋە ئۇنىڭكى بېقىنلىرىنى ئۇ يەر بۇ يەرنى سىلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ تۆگە شۈك تۇرۇپتۇ، يىغلاپ كېتىشتىن. تۆگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتىكەن، جار-جۇر، ۋاراڭ، جاراڭ، جاراڭ، جاراڭ قىلىپ، كۆزى ياشقا كېتىپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىم بۇ ما تۆگىنىڭ ئىگىسى دېگەن. كىم ئۈچۈندۇر ما تۆگە؟ دېدى. كەلگەندە، دېگەندىكى كەلدى بىر يىگىت، ئەنساردىن بولغان بىر يىگىت بالا كەلدىكى. پەس دېدى، بۇ مېنىڭكى يا رەسۇلاللا. دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەفەلا تەتتەقىللا بىھازىل بەھىمەتى لەزى مەلەكەكەللاھۇ ئىيياھا. ئايا قورقمامسەن؟ ما ھايۋاننىڭكى ھەققىدىكى ئاللا سېنى بۇ ما ھايۋانغا ئىگە قىلىش قىلىپ بەردى. ھە، بولمىسا ئاللا تائالا ساڭا بويسۇنىدىغان قىلىپ بەردى. ئەگەر ئاللا بويسۇنىدىغان قىلىپ بەرمىسە، سەن ئۇ كۈچۈڭ يېتەمدۇ ئۇنىڭغا؟ چۈنكى بۇ تۆگە ماڭا شىكايەت قىلدىكى، شۇنىكى جەزمەن، مانا سەن بۇنى ئاچ قويىدىكەنسەن. ۋە بۇنىڭغا ئازار بېرىدىكەنسەن ئەمەسمۇ؟ دېدى. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. بەرقانىنىڭكى رىۋايىتىگە ئوخشاش. مانا زىپراھۇ دېگەن ئۇ زىلنىڭكى كەسرى بىلەن مۇجەم چېكىتلىك زىلنى، زالنىڭ كەسرى بىلەن پانىڭكى ساكىنى بىلەن ئۇ لەپزى مۇپرەت، يەنى مۇئەننەس. دېدى ئەھلى لۇغەت، زۇفرا بىر ئۇ ھېلىقى تۆگىدىن تەر چىقىدىغان بىر جايدۇر. قۇلىقىنىڭكى ئارقىدا. قۇلىقىنىڭ ئارقىدا، ھېلىقى تەرلەيدىغان جاي ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇدئىبۇھۇ دېگەن، يەنى تۇتئىبۇ، چارچىتىسەن، يەنى ئازار بېرىسەن دېگەن گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان يەتتىنچى، دېدى ئەنەس، بېرىتۇق بىز قاچانكى بىر جايغا چۈشسەك، تەسبىھ ئېيتمايتتۇق، ناماز ئوقۇمايتتۇق، ھەتتاكى بىز يۈكتاغنى نېمە قىلدۇق؟ مېنى يېشىتتۇق. يۈكتاغنى يېشىپ، ئاندىن كېيىن خاتىرجەم بولۇپ نامازچە ئوقۇيتتۇق دەيدۇ. مانا بۇ لا نۇسەببىھۇ دېگەن سۆز، يەنى نۇساللى ناپىلەتە، يەنى نەپلى ناماز ئوقۇمايتتۇق دېگەن گەپ. بۇ گەپنىڭ مەنىسى، بىز بىزنىڭكى نامازغا شۇنداق ھېرىسىمىز بىلەن، بىز بۇ نامازغا، نامازنىڭكى ئۆزىنى، مانا يۈكتاغنى چۈشۈرۈشنى ۋە ھايۋاناتلارنى راھەتلەشتۈرۈشكە نېمە قىلمايتتۇق؟ ئىلگىرى قىلمايتتۇق. بىز بولمىسا نامازغا بەك ئومراقتۇق. كېپىل ناماز ئوقۇشقا بەك ئومراقتۇق، نەپلى نامازنى. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنداق قىلماي، يەنى ھايۋاناتنىڭ ئۆزى رەھىم، راھەتلەنسۇن دەپ، يۈكتاغنى ئۆزىنى چۈشۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن بىز نېمە قىلدۇق؟ ئۇ چاغدا نامازچە ئوقۇيتتۇق دەيدۇ. يەنى دېمەك، مانا بىلمىگەن ھايۋاناتلار، ئۇلارغا قارىغان مۇشۇنداق مېھرىبانلىقچە بولۇش كېرەك. مانا بۇ مۆمىننىڭ نېمىسى بۇ؟ بىر ئەخلاقى. ئەمما كاپىرلارغا قارىساق، ھازىر كاپىرلار قانداق قىلىۋاتىدۇ؟ قانداق قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇنداق قىيناپ. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.